ماہرنگ بلوچ، بیبو بلوچ، ماما غفار ءُ 92 ءَ چہ گیش کارکنانی 3 ایم پی او ءِ ردا دزگیری ءِ معاملہ۔ ایڈوکیٹ ساجد ترین ءِ گوشگ اِنت کہ 3 ایم پی او ءِ ردا دزگیری درائیں بی وائی سی لیڈر، ورکرز، بی این پی ءُ نیشنل پارٹی ءِ راہشوناں مروچی شپ ءَ رہا کنگ بیت۔ عدالتی حکم ءِ ردا اگاں حکومت ءَ کسے رہا نہ کت گڑا باندگی سماعت ءَ گوستگی دراہیں تفصیلی دلائل دیگ کپاں۔ چوشکہ ایڈوکیٹ ساجد ترین ءَ اے ہم گوشتگ کہ ما اے مشکلیں وہد ءَ بلوچستان ءِ زالبولاں گوں ہمکوپگ اوشتاتگ آں۔ ماہرنگ بلوچ، بیبو بلوچ، ماما غفار ءُ 92 ءَ چہ گیش کارکنانی 3 ایم پی او ءِ ردا دزگیری ءِ معاملہ۔ ایڈوکیٹ ساجد ترین ءِ گوشگ اِنت کہ 3 ایم پی او ءِ ردا دزگیری درائیں بی وائی سی لیڈر، ورکرز، بی این پی ءُ نیشنل پارٹی ءِ راہشوناں مروچی شپ ءَ رہا کنگ بیت۔ عدالتی حکم ءِ ردا اگاں حکومت ءَ کسے رہا نہ کت گڑا باندگی سماعت ءَ گوستگی دراہیں تفصیلی دلائل دیگ کپاں۔ چوشکہ ایڈوکیٹ ساجد ترین ءَ اے ہم گوشتگ کہ ما اے مشکلیں وہد ءَ بلوچستان ءِ زالبولاں گوں ہمکوپگ اوشتاتگ آں۔